سلام سلام تخطاتلتي كمي لهم أنا إغزابير استمسجن يخون دهنايه أمنا لما أنت مدبي دك تبعتيو أبوان صوتاو ركب كتقبرون زي قبأكم سحتات حزلكم مسئل لخو مدبنا نبزوحات سبات نخبات لايك بمقبار جمرو مدبي كاتون كاللخو أبوان صوتاو ركب دك آنستيو زيسالو ناي ود تبعتاي أباي كنقرأكم يه كم أون زفتو نقر كنرئينا بفلاي حموشتا نقرات اللو ناي صوتاو ركب دليتن زونسون نتودي زلون عرايا بطعمي زتحت نخون زقبرو حموشتا طبعات اللو بفلاي دما عب حدار هيو تركبو دك تبعتيو نزن حموشتا طبعات ترئيو انتخوينكم مس بعلت بيتكم مس أفكارتكم زلكم فقرن نساون نعاخا زلوا الرأي زقنسو يوم نزل channel حدش زهونكم سبسكرايب بمقبار زتفلاليو نايتعنا ناي صوتاو ركب كمون ناي حدار هيوت انفورميشن ترخبلو channel سدرا نختكونو بخبري حتت دكانستيو كاب ود تبعتاي زصلقو حموش طبيعت كنرينا بتقداماي كوينو نرخبو قدم صوتاو ركب ابزغبر مسعام مقلاس مچوات مالتون فور بلاي إلنا نصوعو زي نغرات زين فور بلاي إلنا نصوعنينا ابزغزا دخم زخونه ودي ويكا نزي فور بلاي حاجز زي جبر ودي اي فتوان قدم صوتاو ركب نتاغولن سيتي نصوتاو ركب دلوتي نختكون مالتون دلوتي مخانا تفلطلو اب بلعتا خبابي راحسي مستفطريو نز راحسي نخفطرلا دما قدم صوتاو ركب اب نغبرو مسعام مچوات مقلاس نغبر انكلنا ايو زي راحس زفطر نزي بزتفلالي منغدي كنغبرو نخالينا نابنت بصابعتنا فينجر بمقبار كخوني خيل سلازخونه دما نزن نغرات زي جبر ود تبعتاي زي فتوان زلون الرايا زورد ايو زخون مخنياتون تايو اذن نغرات انت زي غيركا ناي صوتاو ركب عقبتا اتولو عدل زصبب سلازخونيو زتفلاليو اكالاتا بمنكا نابنت كسادا بمسعام كنافرا بمسعام اطواتا بمنكا كمون بلعتا بمنخخا اسكاب 20 دقيقة زاكل قدم صوتاو ركب اقدي مزنجركم ملفع مسعام كخون يخيل فور بلاي إلنا نصوعو مقبار اقداس ايو نزل نقرات زي تقبرو انت خوينكم ناي بلعتي مدراء خقات ما يخيل ايو بلعتا انت داريقو دما صوتاو ركبكم عقبتن تحقواسن كابزخون حمامن چنقتن زخونلو عدل سفيح سلازخون ايو سلازخونه تقداماي زصلقو طباي قدمي صوتاو ركب نزن زرعناين نغرات زي يغبر ود ايو سلازخونه قدمي صوتاو ركب فور بلاي إلنا زرعنايو استفلاليو مسعام كون يخيل ملفع كون يخيل زن نغرات زين زي تغبرو انتخوينكم ابلعتا من معينه راحسي يفطرن من معينه راحسي ابلعتا زي تفطيرو دما بلعتا درق سلازخون ناتا بلعتن ناتكا متلون ابزراخبلو اوهان حمام نخفطرن قلطيفا عقبت نخيتبصحن زغبرا نغر سلازخونه نعخا زلوا الرأيا زورده يزخون سلازخونه فور بلاي اقداس نغريو نز نغرزي ناي بعلخا زخونه حاجز كتغبر الكا اتخالاي نريو نابصوتاو ركب قدم متاوكم كدانكي اوصيو كابتبلو بعلهم كتوصو يدلي عين كوينو غنا اي زاربان مخنياتهم بحفرت كون يخل اي زاربان نز نغر زي كابتودي كوص ينزدليا كامناتكا حساب نخمص ينزدليا كوينو غنا كيوصاخم لا انت قريخم نسن زحاسبو نسخاتكم ابصوتاو ركب دخم كم زخونكم نصوتاو ركب نعا كم زي تدليا بوشطا نختحسب زغبرا نغريو سلازخونه دق تبعتيو قديمه غليصلكم كم زنبركو فور بلاي انداغبركم مصنحكم نسا كدانا نسخاون كدانكا كابتوصو نسخا قسابيلكا بفقر عيني اندارخا كدانا ببترا قس اندابلكا تتوصلا نصوتاو ركب زلوا دليت نخلعلن مساخا زلوا ناي فقر ركب زلعله نخون زغبر نغريو سلازخونه تاغوالن ستيتي نز نغر غبرلي الى اي نغرتن نيلكم نسا ناي بعلا نسخون ناي بعلخا اوص انت خوينكا بطعمي زصلقو اتخال اي اباي ناي دق تبعتي ايو اتسالساي نريو نت صوتاو ركبكم اتودي مسودئه نتاغولن سيتي كيودع ويكا كعقبا مقراصيو بفلاي از نغرزي افور هيوت اب حدار هيوت تركبو كابلز از نغرزي تغبرو انت خوينكم تاغولن سيتي
ርክብኩም ሙሉእ ንሙሉእ ከተቋርጾ ዝገብራ ነገር ክኾን ይኽእል እዩ ዋላ ኣብ ሓዳር ህይወት እንተኮይንኩም እስካብ ፍትሕ ክትበጽሑ ከገብረኩም ይኽእል እዩ ጾታዊ ርክብ ማለት ናይ ክልቲኹም ዕግበት እስካብ ዝኾነ ግድን ነታ ጓል ኣንስተይቲ ክትዕግብዋ ኣለኩም ቀልጢፍኩም ናይ ምውዳእ ጸገም ዘለኩም ደቂ ተባዕትዮ እቲ ቀዲመ ዝነገርኩኹም ፎር ፕሌይ ንብሎ ቅድሚ ጾታዊ ርክብ ዝግበር ን20 ደቂቕ ዝኣክል ክትገብርዎ ኣለኩም ፎር ፕሌይ ማለት ቀዲምና ዝረኣናዮ ምልፋዕ ክኾን ይኽእል ምስዓዓም ክኾን ይኽእል እዘን ነገራት እዚአን 20 ደቂቕ ዝኣክል ክትገብርዎን ክትክእሉ ኣለኩም እዚ ምግባርኩም እታ ጓል ኣንስተይቲ ቀልጢፋ ናብ ዕግበት ንኽትበጽሕ ስለ ዝሕግዛ እዩ ኮይኑ ግን ነዚ ነገር ማለት እውን ፎር ፕሌይ ዘይትገብሩ እንተኮይንኩም ቀልጢፍኩም ናብ ጾታዊ ርክብ እንተኣቲኹም ንስኻትኩም ኣብ ትውድኡ እዋን ንሳ ገና ናብ ስምዒት ምእታው ስለ ትጅምር ከዕገብኩማ ትውድኡ ኢኹም ስለ ዝኾነ እዩ ድማ ኣብቲ እዋን ብዛዕባኻ ጽቡቕ ስምዒት ዘይስምዓ እቲ ራብዓይ ንሪኦ ኮሚኒኬሽን ወይ ከዓ ዝርርብ ንብሎ እዩ እዚ ዝግበር ድሕሪ ጾታዊ ርክብ እዩ ደቂ ኣንስትዮ ከሓፍራ ይኽእላየን ነዚ ነገር ንምግባር ኮይኑ ግን ደቂ ተባዕትዮ ከመይ ነይሩ እስካብ ሕዚ ካብ ዝገበርናዮ ዝሓሸ ድዩ ወይ ከዓ ዝደኸመ ኣብቲ እዋን ጾታዊ ርክብ ዝጸላእኽዮ ነገር ነይሩ ዶ ዝፈተኽዮ ነገር ነይሩ ዶ ኢልኩም ስለቲ ዝገበርኩሞ ጾታዊ ርክብ ከተብርይዋ ይደልያ እየን ወይ ከዓ ክትመያየጡ ይደልያ እየን ስለዝኾነ ደቂ ተባዕትዮ ድሕሪ ጾታዊ ርክብ ነዘን ነገራት ክትሓቱ ኣለኩም ምክንያቱ እንታይ እዩ ደቂ ኣንስትዮ ምሕታት ስለ ዝስከፋ ወይ ከዓ ካባኹም ንኽወፅእ ስለ ዝደልያ እየን ብፍላይ ድማ ኣብ ሓዳር ህይወት ትርከቡ ደቂ ተባዕትዮ ነዚ ነገር እዚ ብጣዕሚ ኣገዳሲ ነገር ምዃኑ ክትፈልጡ ኣለኩም ስለዝኾነ ድሕሪ ጾታዊ ርክብ ብዛዕባቲ ዝገበርኩሞ ጾታዊ ርክብ መይይጥ ክትገብሩ ኣለኩም ክትዘራረቡ ክትክእሉ ኣለኩም እቲ ሓምሻይን ናይ መወዳእታ ንሪኦ ጽሬት እዩ እዚ ንኽልቲኡ ጾታ ወሳኒ ዝኾነ ነገር እዩ ደቂ ኣንስትዮ ጽሬት ዘይብሉ ወዲ ተባዕታይ ዝጸልኦ ዓይነት ወዲ ተባዕታይ እዩ ንኣብነት ናይ ኣፍ ጨና ናይ ጫማ ጨና ናይ ሰውነት ጨና ዘለዎ ወዲ ተባዕታይ ኣይፈትዋን ስለዝኾነ ናይ ሰውነትና ጽሬት ምሕላው ንጾታዊ ርክብ ኣድላይ ነገር ምዃኑ ክትፈልጡ ኣለኩም እቲ ቀዳማይ ምክንያት እንታይ እዩ እታ ጓል ኣንስተይቲ ጽቡቕ ዝኾነ ስምዒት ስለ ዘይስምዓ እዩ እቲ ካልኣይን ወሳንን ምክንያት ድማ እንታይ እዩ እቲ ወዲ ናይ ባዕሉ ናይ ሰውነት ርስሓት ወይ ከዓ ናይ ባዕሉ ናይ ሰውነት ጨና ክፍለጦ እንከሎ ኣብ እዋን ጾታዊ ርክብ ናብ ጭንቀት ከኣቱ እዩ ናብ ጭንቀት እንተኣትዩ ድማ ነታ ጓል ኣንስተይቲ ዕግበት ናይ ምፍጣር ዓቕሙ ዝናእሰ እዩ ዝኸውን ምክንያቱ እንታይ እዩ ሓሳቡ ናፍቲ ጭንቀት ናፍቲ ጨና ብዝኾነ ቁፅሪ መትልኡ ደው ናይ ዘይምባል ጸገም ክፈጥር ይኽእል እዩ ስለዝኾነ ደቂ ተባዕትዮ ቀድሚ ናብ ጾታዊ ርክብ ምእታውኩም ጽሬትኩም ክትሕሉ ክትክእሉ ኣለኩም እዚ ንደቂ ተባዕትዮ ጥራሕ ዘይኮነስ ንኽልቲኡ ጾታ ኣገዳሲ ጉዳይ እዩ ደቂ ኣንስትዮ እውን ቀድሚ ናብ ጾታዊ ርክብ ምእታውክን ጽሬትክን ክትሕልዋ ክትክእል ኣለክን ምክንያቱ እንታይ እዩ እቲ ወዲ ተባዕታይ ሓሳቡ ናፍቲ ጨናኽን ክገብረ ይግብኦን ስለዝኾነ ደቂ ተባዕትዮ ዘን ዝረኣናየን 5 ነገራት ኣባኹም ጸገም ዝረኣያ እንተኮይነን ኣማሓሽኩም ናብ ጾታዊ ርክብ ክትኣትዉ ኣለኩም ምክንያቱ እንታይ እዩ ኣዕጋባይን ተናፋቕን ዝኾነ ጾታዊ ርክብ ንኽትፍጽሙ ዝሕግዝኹም ነገራት ስለዝኾኑ እዩ ነዚ ኢለ መደበይ በዚ ኸዛዝም ካብ ናይ ሎማዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓስኩም ተስፋ ይገብር ሓሳብ ርእቶ እንተሃሊኩም ብኮሜንት ሴክሽን ሓሳባትኩም ግለጹለይ ሰላምን ጥዕናን ንኹላትና ይቐኒየለይ